ہے نا؟ بس اے ݙیکھاں، ایہو گھر والی پریشانی ہے۔ اچھا۔ اے ساری ساری دیوار پچھوں ساری ختم تھی ڳئی۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہیوے؟ امید کرینداں تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ میں عاصم چن، تساں دے یوٹیوب چینل ثقافتی رنگ دے نال۔ اڄ اساں جیڑھی تہاݙے واسطے ویڈیو گھن کے آئے ہیں، ٻہوں ہی ساری سیڈ ویڈیو، اور سیڈ ویڈیو اے ہے کہ بارشیں دی انتہا تھی ڳئی ہے سارے علاقیں دے وچ۔ تے بہرحال تونسہ شریف یا ارد گرد جتنا سیلابی ایریا ہن، اتنا تاں ساݙے کولوں نقصان نہیں تھئے۔ بہرحال اساں غریب لوگیں واسطے چھوٹے موٹے نقصان کافی ہوندن۔ تے ساݙے علاقیں دے وچ کافی نقصان تھئن لوگیں دے، کافی گھر ڈھٹھن، دیواراں ڈھٹھن۔ تے غریب لوگیں واسطے اتنا سرمایہ اکٹھا کرݨا، گھر بݨاوݨا بڑا مشکل تھی ویندے۔ اور ساݙے نال وی تھوڑا جیہاں ایہو جیہاں پیش تھئے، ساݙا ہک کمرہ ڈھٹھے اور جیندا ساݙے واسطے کافی نقصان ہے۔ اور ڄلدے ہیں اور تہاکوں او وی ݙکھیندے ہیں۔ باقی مستری کوں وی سݙوائے سے، مستری نال مشاورت کیتی سے، اوندی چھت شت ساری ڈھہہ ڳئی ہے، سارا چھت دا سامان ڳل ڳئے، بارشیں دی انتہا تھی ڳئی ہے۔ اور او چھت دا سارا سامان لہا گھدے سے، باقی ڄلدے ہیں اڳلا ویو ݙکھیندے ہیں، ݙیہدے ہیں اوندا کیا کریندے سے۔ اساں تیݙے اے ساݙا گھر۔ مستری صاحب، کیا حال ہے؟ کیوں کاوڑے ودے وے؟ نہ بھیا۔ ہے نا؟ بس اے ݙیکھاں، ایہو گھر والی پریشانی ہے۔ اچھا۔ ہاں جی مارکا، ساݙا ایہو کمرہ ڈھٹھے وے بارش دے وچ، جیندی چھت ایں ٹائم کشے کائنی بچی وے نا چھت دی۔ بالکل سارا سامان تلے۔ اڳوں گارا تھی ڳئے ہݨ؟ گارا تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اے بھوں جیڑھا وچ رکھی کھڑے ہاسے، او ڳلیا ہویا کم۔ سارا ساݙا جیڑھا اے کمرہ ہا، اساں بݨایا ہا کچا کمرہ بھوں واسطے، جیڑھا ساݙے محل دا بھوں سارا پیا رہندا۔ تے خیر نال ساری ایندی چھت چوی وچ آ پئی۔ سارا بھوں ڳل چکے، ساریاں پتلاں، سارا کجھ ڳل ڳئے۔ اے ہݨ اساں گارا تاں بݨا گھدے کمرے دا، ہݨ کیا تھیندے حالی تک کوئی پتہ کائنی ساکوں۔ باقی ہک کمرہ اے ہے۔ ݙوجھی جیڑھی ساکوں پریشانی ہے، ایں کمرے دی ہے۔ اے وی کمرہ، مستری صاحب، ایندی چھت میکوں لڳدے ڳئی ہے۔ جی ہاں، ختم تھی ڳئی ہے۔ او ڳلیا پیا، ݙٹھے تے پھٹا سوراخ۔ جی ہاں، جی ہاں۔ بس اللہ کرم کرے۔ اے ساری چھت ساری اے وی ڈیمیج تھی چکی ہے، سارا اے تلے پاݨی ہے۔ اے سیبا ہے۔ سیبا ہے سارا، سٹور تھی ڳیا۔ پاݨی سارا اساں ہتھیں نال کڈھے۔ اوں کولوں بعد اے ساݙا اے کچا کوٹھا بھا ٻالݨ والا۔ اے دیوار بھی کافی زیادہ ڈیمیج تھئی کھڑی ہے، بالکل سامݨے ہی جا توں، تے ایندی چھت بھی ساری ڳلی کھڑی ہے۔ تے بس اللہ خیر کرے۔ اے ساݙا کچا کوٹھا ہے، جتھے ساݙے بزرگیں دا وقت گزردے اور سردیاں دے وچ وقت گزردے۔ ایندے بغیر تاں او نہیں رہ سڳدے اور اساں وی نہیں رہ سڳدے۔ باقی چوتھی جیڑھا ساݙا اے چھپر، ساݙی مشین لڳی ہوئی ہے، ٹوکا مشین، تے اے وی ساری ترم پئی ہئی۔ اے ساݙا کھݙا ہے ککڑی دا، اساں ایندے وچ ککڑی رکھی ویسے۔ باقی اساں ہݨ ایں چھت تاں فی الحال نہیں سے پا سڳدے، کیونکہ بارشاں حالی وی تک وی آوݨیاں، کیونکہ حالی چھت دا بندوبست نہیں تھیندا پیا ساݙے کولوں۔ باقی اساں اے کریندے پئے سے گارا، مٹی جیڑھی ایندی چھت دی لتھی ہوئی، ساری چھت والی مٹی اساں تلے سٹ کے اے گارا کریندے پئے ہیں، بھوں پیندے پئے ایندے وچ۔ تے مستری عمران بھائی وی آئے ہوئے ہن۔ باقی جیڑھے او کمرے ہن، سارے دیاں چھتوں لپائی کریندے ہیں۔ باقی اے وی دیوار ساری لڳی ڳئی ہے، کیونکہ ساکوں اے ختم ہی کرݨا پوسی، دوبارہ بݨاوݨا پوسی۔ اے بیک سائیڈ ہے ساری۔ بس دعا کرو اللہ سوہݨا کہیں نال کوئی مسئلہ نہ تھیوے۔ اے ساری دیوار پچھوں ساری ختم تھی ڳئی۔ اے پچھلے سارے کچے کمرے دا حشر ہے۔ میݙا اللہ تیݙا لکھ لکھ شکر ہے، ول وی تیݙا شکر ہے، جو تیݙی رضا ہے اساں راضی ہیں۔ شکر الحمدللہ۔ جی مارکا، میں تاں چڑھ ڳیا چھت دے اُتے۔ اے بالکل سیڑھی کھڑا کے اُتے۔ پوزیشن اے ہے کہ گارا تیار ہے۔ اے سامݨے والے بالکل کمرہ ہے جیڑھا ساݙا ڈھٹھے، بالکل ڈیمیج تھی چکے، جیندا بالکل سامان ہی نہیں بچا۔ بس اے کوئی چند ہک بانس بچن، پتلاں شتلاں ساریاں ختم تھی ڳئن، بھوں ساݙا سارا ختم تھی ڳیا، مال واسطے بڑی ساکوں تنگی تھیندی پئی ہے۔ اور اے ہے ساݙا جیڑھا ݙوجھا کمرہ جیندی چھت لڳی ڳئی۔ اے ݙیہدے پئے سو بالکل سامݨے۔ ایݙوں ساریاں سلھاں ترٹ ڳئن، ڈھہہ ڳئن بارش دی وجہ توں۔ اے وی ݙیکھو کہ اتھوں سوراخ تھی چکن چھت کوں۔ باقی ساری اے وستی the view. اے ساݙا گارا سارا تیار ہے۔ گارا ایندے وچ پا کے تلے بالکل ہی بالٹی دے وچ پا کے تے اساں چھکیندے کھڑے سے۔ کانس توں کتنا سلاں لاوݨیاں پوسن؟ ہک ہک، ݙو ݙو لیسو ایݙو؟ سنگل لینا۔ سنگل لیندے وے؟ اچھا، اچھا۔ سلاں ہن کانا، لیکن سنگل مضبوط کر کے لیسو۔ ہاں، کانس ساری لڳی ڳئی ہے نا ایݙو۔ جی۔ اے اساں اپݨا ٹین پیک بݨائی کھڑے ہیں، گارا ایندے وچ پا کے اُتے چھکیندے کھڑے سے۔ بس اے کانس ساری ایں سائیڈ توں جیڑھی چھت تاں کجھ بہتر ہے، بہرحال ایندا جگاڑ لیندے سے۔ مستری صاحب شروع تھی ڳئے، موسم ساݙے کولوں ول پیارا بݨ ڳئے۔ ݙیہدے پئے سو بادل ہن اور ہوا بڑی مزے دی چلدی پئی ہے۔ کانس لا کے تے ول اساں ایندی ساری چھت دی لپائی کریندے ہیں۔ جی الحمدللہ ماشاءاللہ ساݙے جیڑھا اے کمرہ ہے، ایندی چھت فائنل تھی ڳئی ہے۔ اساں ایکوں ٻہوں ہی اچھے طریقے نال باقی اے وی ساری کوٹھی جیڑھی کچی بھا ٻالݨ والی ہے، اے وی فائنل تھی ڳئی۔ باقی میکوں ابو ہوݨی آکھیا ہݨ بھئی تساں ڳئیں کوں پاݨی پلاؤ، تے میں ہݨ پلاوݨ لڳا پاݨی۔ اے ساری کین۔ اٹھو، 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 اٹھو۔ شاباش۔ اے ساݙیاں ڳئیں ہن ماشاءاللہ، ݙوہیں ڳبھݨ ہن۔ اے ساݙا ٻاہر ہے نلکا۔ پھل وی ماشاءاللہ بڑے خوبصورت تھئے پئے۔ جی، میں اپݨے ڳئیں کوں پاݨی پلا ݙتے سے۔ پرنالہ شریف لا ݙتے وے؟ جی ہاں۔ چھپرے کوں تاں واہ واہ بݨا ݙتے وے، ہیں؟ چھپرے کوں تاں واہ واہ بݨائی پئے استاد۔ اے سر سارا چھپر ہے جتھاں اساں ٹوکا مشین لائی پاسے۔ جی اساں ایں ٹائم بالکل فری تھی چکے ہیں اپݨے چھتوں۔ ہک، ݙو، ترے، چار چھتوں ہن۔ ݙو چھتوں ساݙے واسطے بڑا ہی پرابلم کیتی کھڑے ہن، کیونکہ ہک ساݙا کمرہ جیڑھا ہے ڈھہہ چکے۔ باقی اللہ دا لکھ شکر ہے کہ ول وی بچ بچا تھی ڳئے کہ ہک نقصان تھئے، کیونکہ بھوں ساݙا جیڑھا ضائع تھی ڳیا مال دا۔ بہرحال ول وی اللہ دی رضا تے راضی ہیں، جو میݙے مالک دی رضا ساݙے کوں آمین ہے۔ باقی ہمت کر کے اڄ ترے چار چھتوں لیپیاں سے، اور بڑی مشکل تھئی ہے، کیونکہ گرمی وی انتہا دی ہے، حبس دا مہینہ ہے نا، تے ایں وجہ توں بڑی مشکل نال سارے کم کار نپٹا گھدے سے۔ امید کرینداں ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ ساݙی ویڈیو اچھی لڳے، اوکوں لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو، اور جیڑھے نویں حضرات انہاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو یار، مہربانی ہوسی تہاݙی۔ ویڈیو ساݙی ضرور ݙیہدے وے، ساݙے چینل کوں تاں سبسکرائب کر چھوڑیا کرو۔ ملسوں نیکسٹ ویڈیو چ، اللہ دی امان، اللہ حافظ۔